السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں توفیق رحیم ءِ نمبر 1 بزاں یکمی پیت بند ءِ سرا، آئی نام انت دروگیں محبت۔ گلیں چاروکاں، اے پیت بند تیوگا ریلیز بوتا و اپلوڈ بوتا وشمل ءِ کلاسک ءِ سرا۔ گلیں چاروکاں، مرچی منی ویڈیو ءِ بنائینگ ءِ مول مراد ہمیش انت کہ ما استیں بلوچی زبان ءِ میوزک ءِ ہما شریں ٹیلنٹاں آیاں دیما بیاریں۔ منی چینل ءِ منی کوشش ہمیش انت، منی اکریں چینل ءِ نہ انت، بلے شما سپورٹ ءَ چہ کہ شما مارا آرتا سر کتگ۔ مئے مول مراد ہمیش انت کہ بلوچی زبان ءِ تہا ہما گشندہ، نوک بہائیں گشندہ، جیسا کہ مزنیں گشندہ ما شما درست زانیں، آیانی وداریگیں، زانیں آیانی ساریاں وداریگیں، ودار کنیں کہ آیانی گانا کدی ریلیز بناں۔ نوں استے کسانیں گلوکار، کسانیں گشندہ استاں، نوں بازینے ما شما سرپد نہ ایں اور بازینے ہمے تل توکاں شریں گشندہ کسانیں استاں، آ گوشدارگ ہم نہ باں۔ پلیں چاروکاں، یقین بکنیں، اے ورنائیں گشندہ استیں، من گانا گوش داشتگاں، منا باز متاثر کتگے۔ اور شما ہم اشی گانا گوش بداریں، یقیناً شمارا باز متاثر کن اور باز وشیں آوازی مالکیں، اللہ پاک اشی ءَ وشیں آوازے داتا۔ اور اشی ءَ وتی البم باز محنت سرا بنائینتا، وشیں دنی گواں بنائینتا۔ پلیں چاروکاں، شما بلکیں گوشیں کہ اے گشندہ استیں منا پرماتا کہ اے استیں وتی منا پرموٹ کن یا چی بکن، شما یقین بکنیں اور یقین بکنیں منی کہ ما دنیگہ اشی ءَ نزاناں، منی رابطہ ہم نے، بلے ما اے ورنائیں گشندہ گوش داشتا، منا باز متاثر کتا۔ پمشکا من دل ءَ اشتا کہ یک ویڈیوے بنائیں، بلکیں اشی ءَ فائدہ بی اور شما الم اشی گانا وشمل کلاسک ءِ سرا بریں، گوش بداریں۔ اگہ شما گوش داشت، شمارا دوست نہ بو، گڑا منی ویڈیو چرا بیائیں کمنٹ بکنیں۔ یقیناً شما گوش بداریں اور منا یقین ہے، 100% یقین ہے کہ شمارا دوست بی۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ اگہ دوست بو، یک لائکی کنگا بے حال مبیں، چینل ءَ سبسکرائب بکنیں اور ویڈیو ءَ شیئر بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیاں نوت شمسرا ساحل و ساچان باتیں۔